سپر دی آلی سݨواواں؟ آہدا وے کھڑ ونڄ، ایں نہ سݨوا، ول ایں سݨوا، توں مصلے تے کھڑ ونڄ، میں پچھوں مقتدی بݨ وینداں، توں امام بݨ ونڄ۔ پتر، میں بابا تیݙا مقتدی بݨداں، توں پڑھدا، میں سݨدا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مسلمانو، جݙاں پتر الحمد کولوں قرآن شروع کیتے، بابا پچھوں کھڑ ڳئے۔ سبحان اللہ۔ نہ پتر تھکے، نہ بابا تھکے۔ اڳوں جݙݨ اڳوں والناس تھئی اے، اڳوں پتر اڳوں سجدے وچ ڳئے، ݙوجھی رکعت پڑھ کے اڳوں قاضی نعمت اللہ رووݨ ٻہہ ڳیا جو پترا، رات دی ڈھلی آئی، رحمت دی تاری ہلی آئی، پر قرآن مک ڳئے۔ آپ فرمیندن، او ابا، میں ختم قرآن کر چھوڑے، توں اڄݨ آہدیں، توں اڄݨ پڑھیا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ قرآن سݨݨ دی توفیق ݙیوے، پڑھݨ دی توفیق ݙیوے۔ آمین۔ قرآن تاں قرآن ہے۔ بے شک۔ اے تاں رحمت ایویں رہݨے۔ بے شک۔ ساݙے اڳوں جیلے بارش وسدی ہے، اے تاں رحمت ہے۔ اڳوں زمین دا فرق ہوندے، کئی شورولی زمین ہوندی ہے، کئی اڳوں ݙاڈھی زمین ہوندی ہے۔ جݙݨ شور تے وس پووے، اوں ویلے شور ابھردے، تے جݙݨ کہیں زمین زرخیز تے وس پوندے، ول پھل تے آکھو ٻوٹیاں ڄمدے۔ توں قرآن سݨ، جے دل تیݙا پاک اے، ویہڑا پاک اے۔ اے ویہڑا ہے دل اندر قلب۔ بے شک، سبحان اللہ۔ اندر پاک اے، ول قرآن چس ݙیندے، نبی دا شان چس۔ سبحان اللہ، بے شک، بے شک، بے شک، بے شک۔ بستر چھوڑ کے کیوں آئے کھڑے ہوندن؟ انہاں دا دل سمݨ تے نہیں ہوندا۔ جے سمݨ چھوڑ ݙیندے، بسترا چھوڑ ݙیندے، مصلے تے پالے وچ کھڑے ہوندن، نماز ݙتی۔ اڳوں انہاں کوں کوئی چس آئی کھڑی ہوندی ہے نا، نیندر چس نہیں ݙیندی، اوئے اتھاں نماز، اللہ دا سجدہ چس۔ بے شک، بے شک۔ ساݙے دل صاف نہیں تھئے۔ دل ہووے نا تاں ساکوں نیندر نہ آوے ہا۔ بے شک۔ اساں اللہ اللہ کروں ہا۔ ہݨ ٻڈھڑے تھی ڳن، چٹیاں ݙاڑھیاں تھی ڳن، اڄݨ او نماز نہیں پڑھدے، آہدن یار ول پڑھسوں، اے سیالے پڑھسوں، ول اڳلے سیالے پڑھسوں۔ ول الہاکم التکاثر حتی زرتم المقابر۔ ول پتہ اوہو لڳدے جو منکر نکیر اٹھیندے کھڑے نے، کاکا اٹھی قبر اچ آیا۔ اللہ اکبر، اللہ۔ بے شک۔ پتہ اوہو لڳدے۔ بے شک۔ یا رسول اللہ، اللہ بھاویں۔ کیا بات ہے۔ تے جݙاں موت میݙے سر آوے، آمین چا آکھو۔ آمین، آمین۔ نبی دی دیدار تھی پوے، موت سوکھی نکل ویندی۔ سبحان اللہ، بے شک۔ سبحان اللہ۔ ہاں، حضور کوں خواب دے وچ ہک بزرگ ملیا۔ میں کہیا، سوہݨا، موت ݙکھی ہے۔ حضور فرمایا، میݙے غلاماں کیتے ݙکھی کائے نہیں۔ میں کہیا، کیویں؟ میں کہیا، قرآن وچ لکھی کھڑی۔ میں کہیا، سوہݨا، کتھاں لکھی کھڑی ہے؟ میں کہیا، سورت یوسف وچ لکھی کھڑی۔ حضور ݙسایا، سورت یوسف وچ لکھی کھڑی ہے۔ بے شک۔ اڳوں آیا، سارا ݙینہہ یوسف پڑھدا رہیا، سورت کݙاہوں سمجھ نہ آئی۔ ایویں قرآن سمجھ نہیں آندا، کہیں کول ونڄیندے، کہیں دی جتی چویندی ہے۔ بے شک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بے شک۔ وقت لا ݙیندے رب۔ بے شک۔ پر رب ملݨ اوکھا ہے، کہیں کول ونڄݨا پوندے۔ بے شک۔ کہیں دے ہتھ اچ ہتھ ݙیوݨا پوندے۔ کہیں دا بݨنا پوندے۔ بے شک۔ ایویں نہ، مسلمانوں، ذرا غور کرو۔ بے شک۔ جنہاں میݙے پاک آکھو ولی اللہ نے قرآن پڑھیا، سمجھ نہ آئی، اللہ والے کول لنگھ ڳیا۔ سبحان اللہ۔ آکھیس حضور ایویں فرمائے، یوسف سورت پڑھ، میں پڑھدا رہیاں، سمجھ نہیں آئی۔ سبحان اللہ۔ میں کہیا، ہا، لکھیا کھڑے، قرآن سمجھے ہا تاں پتہ لڳیا قرآن آہدا کیا ہے۔ سبحان اللہ۔ سبحان۔ میں کہیا، کتھاں لکھیا کھڑے؟ میں کہیا، تیکوں پتہ کائنی، جݙݨ سبحان اللہ، سبحان اللہ۔ زلیخا یوسف کوں خرید کر کے گھر گھن ڳئی ہئی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جوڑے چائی ودی ہئی، جوڑے سنگار۔ لمبا واقعہ ہے، میں تھوڑا جیہا سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ زلیخا دی شکل میݙے رب نے خواب وچ ݙکھائی ہے، یوسف دی شکل زلیخا کوں۔ ٻئے ملک دی ہئی۔ آکھیس ملسیں کتھاں؟ خواب وچ پچھیس۔ اوں آکھیا میکوں ڳولیں تاں میں مصر دے تخت تے لبھساں۔ سبحان اللہ۔ اور پرنیج کے آئی۔ ابے آکھیس میری شادی کر۔ بادشاہ دی دھی ہے۔ اوں شادی کیتی۔ جیلے پرنیج کے آئی سٹیج تے جیلے آئی نا، رووݨ پئے ڳئی۔ اوندے نال عزیز مصر آ۔ اوں آکھیا کیا وجہ؟ شوق نال میرے نال شادی کیتی، نکاح کیتی، روندی کیوں ہے؟ اوں آکھیا جیڑھی میں شکل کیتے شادی کیتی، او تیݙے چوں نظر نہیں آندی۔ بے شک۔ سبحان اللہ۔ اوں آکھیا ول ایویں کر، توں بادشاہ دی دھی ہیں، میں بادشاہ دا پتر ہاں۔ بے شک۔ درود شریف پڑھو۔ ایک وار آکھی تے میں لمبا واقعہ۔ ہیں؟ سوہݨا سمجھا تے پوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ نمازی بݨاوے۔ اللہ آمین، اللہ آمین۔ اللہ ایں ویڑھے کوں آباد رکھے۔ آمین، آمین، آمین۔ تے ہر سال ابے دی یاد منے۔ آمین۔ تہاکوں یاد کری نہ پڑھدا پیا۔ یا رسول اللہ، لنگھاویں جݙاں موت میݙے سر آوے، ایں موت دی الجھن کولوں کھڑی دل میݙی گھبراوے۔ ایݙوں تیݙا رخ نظرے، ایݙوں میݙی جند نکلے تے نہ عزرائیل ݙراوے۔ دلچسپ سہاویں میت کوں کھڑی موت وی خود شرماوے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ نبی دے غلامو، نبی دے غلام دا مرݨ ہے جو موت ہی حیران تھی ویندی ہے جو کیویں پیا مردے، کیویں۔ بہرحال سݨو، جݙݨ زلیخا پرنیج کے آئی، اوں آکھیا تیݙے وچوں شکل نظر نہیں آئی، تاں ہی رونی آں۔ اوں آکھیا توں بادشاہ دی دھی ہیں، میں بادشاہ دا پتر ہاں، پر ایویں کر، میں عورتاں دے قابل کائنی، توں میݙا پردہ چا رکھ، میں تیݙا چا رکھ۔ اوں آکھیا میں چپ تاں کر ویساں، پردہ تاں تیݙا رکھ ݙیساں، پر میں او شکل ڳولیساں۔ اوں آکھیا ڳولی کر۔ مسلمانو، دیگر دے ویلے بہانہ سیر دا بݨاوے ہا، ول ہر چوک دے وچ آوے ہا۔ سبحان اللہ۔ ول چفیر دید بھنواوے ہا، متاں اوہا شکل خواب والی نظر آوے۔ مسلمانو، 1 سال نہیں ڳولیندی رہی، 2 سال نہیں ڳولیندی رہی، کئی سال، 40 سال۔ سبحان اللہ۔ کیا بات۔ سبحان اللہ۔ وݙی ہتھی، وݙی ہتھی بھائی صاحب۔ 40 سال گزر ڳیا، نہ لتھا۔ درود شریف پڑھو، حضور دی ذات تے درود پڑھو۔ السلام علیکم۔ ایہو خیال جو آئے، متاں توں مل پوویں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تاں، ہاں، ایہو خیال جو آئے، متاں مل پوویں۔ سبحان اللہ۔ ودے پندے ہیں۔ سبحان اللہ۔ کدی اے بے در، کدی او بے در، ونڄ ہر در کھڑکائے ودے پندے۔ سبحان اللہ۔ وے کئی خیرات چا پاتی کشکول دے وچ، کئی جھڑک الائے ودے پندے آئے۔ دل نور کوئی پنݨ ساݙا پیشہ نہیں۔ بے شک۔ تیݙے عشق کی۔ بے شک۔ دیگر تھیوے ہا، ول رو کے ول آوے ہا، کیوں یوسف آ، تیݙے عشق پنوائے، جڳ جڳ چوک چوک پھروائے، پر آکھو 40 سال جݙݨ گزر ڳیا، رو پئی۔ جو میری عمر ہی مکدی ویندی ہے، اڄݨ سڄݨ نہ لتھا۔ کیا بات ہے۔ ایویں رنی ہے، سہیلیاں نال، ٻانہیاں جنہاں نال ودیاں رہندیاں ہن، انہاں آکھیا ڑی کیوں ٻیٹھی روندی ہیں؟ او آکھے 40 سال تھی ڳن جیکوں ڳولیندے رہیاں، نظر نہیں آندا۔ انہاں آکھیا آ اڄ ساحل تے ڄلوں، تیکوں فلاݨا چوک ݙکھیسوں، فلاݨا چوک ݙکھلیسوں۔ آکھو ایویں انہاں ساحل تے گھن آیا تے جتھاں یوسف وکدا کھڑا ہوں چوک اچ آیا۔ کیا بات ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، مصطفیٰ۔ جیڑھے چوک رش نظر آیا نا، زلیخا پچھے، اے اڄ بندے کی ہیں؟ میں آکھیا بی بی، کوئی پردہ ہے، وکدا کھڑے، پر ایندا مل کوئی نہیں پیا کرے۔ ول ایکوں سہیلیاں چئی ودیاں رہندیاں ہن، پالکی آئی، پالکی وچ ݙتی ودیاں رہندیاں ہن، پردے وچ رہندی آئی۔ مسلمانو، جݙاں ایویں زلیخا کوں نہ ݙسایا، زلیخا آکھیا، کھڑ ونڄو، ذری اڳوں ہٹو۔ ایویں پالکی جو ہٹائی، زلیخا اکھ جو چائی، خواب آلی شکل۔